انچو کہ شما سرپد ئے، ما چار روچ بی ادا پروٹیسٹ ءَ نشتگیں، وتی کیمپ ءَ چلائینگا ایں جسٹس فار شاہینہ شاہین ءِ واسطہ، بلے مارا چہ آئی اتھارٹیزاں چہ ہچ خاصیں ریسپانس نہ رستا۔ او پولیس انویسٹیگیشن کجا سر ایں، مارا اے گپ ءِ سرپدی ہم نیستیں۔ مارا بس ہمے گوشگ بیگا ایں کہ شما صبر بکنے او جسٹس شمارا رسیتیں، بلے ما نزانیں جسٹس کدی رسیتیں۔ ہمے واسطہ ما ادا نشتگیں، ہما وھد ءَ تک ما نندیں تاکہ مارا جسٹس نہ رسی۔ او مئے کیمپین او مئے ریلی کنٹینیو بنتیں۔ انی ما مئے نیکسٹ اسٹیپ ہمیش ایں کہ 17 تاریخ ءَ مئے ریلی بیگا ایں جسٹس فار شاہینہ شاہین ءِ واسطہ۔ ما ریکویسٹ کنیں وتی بلوچ راج ءَ کہ آ بیتیں، مارا سپورٹ بکنتیں، مئے گوما بہ بیت، تاکہ تربت ءِ توکا یا تربت ءَ چہ علاوہ دگہ ہچ جاگہ ءَ جنین ءِ سرا اے وڑ ظلم مہ بیتیں اور آئی ءَ را اے وڑ گار کنگ مہ بیت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔